خیانتپیشگی، وطنفروشی، قتل و کشتار پدر کم نبود که پسر او محمد طلازاده با ماشین تمغه خارجی با پول حرام خریده پدر به خاندان تاجیک دیگر ماتم آورد. 3 می سال 2012 ارتقزاده محسدین ساکن دهه ایندگان شهر وحدت روز مولود داشت. او 12 ساله می شد. چند همسنفش را به خانه دعوت کرد و مادرش با آراستن دسترخوان مشغول بود. این لحظه محسدین را به نزدش خواند و چند سامانی داده خواهش کرد که از مغازه نزدیکترین رفته کمتر شیرینی دیگر بیارد. محسدین رفت و چند ساعت برنگشت. مادر بیچاره زار و حیران سر راه می برآمد و می درآمد. 2 ساعت پس جسد بیجان و افگار گشته محسدین را همسایه ها به خانه درآوردند. داد و فغان مادر بیچاره به فلک پیچید. دمی از هوش می رفت و دقیقه مرد خاندانم رفت، پشت و پناه هم رفت گویان زار زار می گریست. تا حال خود را گناهگار می حسابد که ملامت می کند که چرا آن روز جگربندش را مغازه فرستاد. آن روز وقت محسدین خرسندانه از مغازه برمیگشت، автомашини шахсии тамғаи Toyota Camry рақами қайди давлатиаш 3926 AM 01 бо суръати 110-120 км дар як соат аз роҳи байни деҳа убур мекард. маълум буд ки мошин нав харидорӣ шудааст ва ронандааш хеле ҷавон. чанд нафар сокинони деҳа ки қадқади роҳ ҳаракат доштанд, ҷон дар кафи даст худро ба зур канор кашиданд. танҳо Муҳсидин натавонист. ӯ рӯ ҷониби хона равон буду мошин аз пушташ сахт ҳаракат мекард. зарбаи мошин ба дараҷае сахт буд ки дар бадани навраси бечора узви обод намонд. ронандаи ҷинояткор Муҳаммад Тилозода писари раиси собиқ ҳизби наҳзати исломии кабирӣ буд. ӯ 19 сол дошту он рӯз падараш барояш мошини хориҷии тамғаи навбаромади Toyota Camry-ро бо маблағи $20,000 Иёлоти Муттаҳидаи Амрикоӣ харидорӣ карда буд.